ناظرين عوامي نيوز ۾ خبرن جو سلسلو جاري آهي هن وقت تائين گمبٽ مان خبر ڏيندا هلون ته گمبٽ ڀرسان اڳڙا سوڀيديرو لنڪ روڊ جو ڪم نه ٿيڻ خلاف ڳوٺاڻن جو ٺيڪيدار M P A ۽ M N A خلاف احتجاج مظاهرين ٻن ڪلاڪن تائين روڊ بلاڪ ڪري ڇڏيو جنهن سبب سوڀوديرو لاڙڪاڻو گمبٽ اڳڙا ۽ ٻين شهرن ڏانهن ايندڙ ويندڙ گاڏين جون قطارون لڳي ويون ان موقعي تي احتجاج ڪندي حامد کوڙو، امان الله کوڙو، غلام شبير کوڙو، واجد منگي، عزيز چنو، بخش علي، علي گل ناريجو ۽ ٻين جو چوڻ هيو ته گذريل پنج سالن کان روڊ جو ڪم ناهي ٿي سگهيو، ٺيڪيدار بااثر هئڻ ڪري روڊ جو ڪم اڌ ۾ ڇڏي فرار ٿي ويو ۽ روڊ مڪمل طور کنڊر بڻيل آهي، روڊ خراب هئڻ ڪري حادثا روز جو معمول بڻيل آهن، ڪيترائي نوجوان خراب روڊ سبب پنهنجون جانيون ضايع ڪري چڪا آهن، M P A ۽ M N A کي به روڊ جي بهتر ڪم لاء درخواستون ڏنيون آهن پر ڪوئي به ڪم ناهي ٿي سگهيو، ڳوٺاڻن مطالبو ڪيو ته جلد اڳڙا کان سوڀوديرو ويندڙ روڊ جو مرمتي ڪم ٻيهر ڪرائي زندگيون ضايع ٿيڻ کان بچايون وڃن ٻي صورت ۾ احتجاج جو دائرو وسيع ڪيو ويندو. مزيد خبرون اور تفصيلات کے لئے وزٽ ڪرين ھماري ويب سائيٽ www.awamiNewsHD.com.